اڀ انڌاري ڌرتي، ڏيئا ڏيئا ڳاٽ اسان، ليئا ليئا لاٽ اسان، چوڌاري چمڪاٽ اسان. زندان جون ديواريون ڳوليو، ڪالهه ڇڏي گهر گهاٽ اسان، چوڌاري چمڪاٽ اسان. ور ور تي واسينگ ڏٺاسين، ڪونه ٿياسين ڪاٽ اسان، چوڌاري چمڪاٽ اسان. گيت گلابي جھڙ جھڙ وايون، جھڙ جھڙ وايون، واسي واسي جن سان واٽ اسان، چوڌاري چمڪاٽ اسان. سامراجي سمجهن ٿا ته اسان هنن جي انهن سازشن ۾ اچي وينداسين ۽ اسان ڪجهه نه ڪري سگهنداسين پر هي ٿورو انقلاب ناهي اسان جي لاء جيڪو اڄ اسان هتي بيٺا آهيون اسان اهو اسان جو هتي نڪرڻ به هڪ وڏو انقلاب آهي. اسان جيڪي گهر ۾ بند هڪ عام عورتون هوندا هياسين، ٻاهر نڪرڻ به اسان جو ممڪن نه هوندو هيو. پر هي سمجهن ٿا ته بشير قريشي جي وڃڻ سان يا اسان جي ٻين شهيدن جي وڃڻ سان اسان سڀ ڪجهه ختم ڪري سگهنداسين پر ائين نه ٿيندو. ائين اسان ۾ اڃا وڌيڪ طاقت ۽ وڌيڪ جوش ايندو. اسان جهڙا ماڻهو به جيڪي اسان گهرن ۾ عام ماڻهو ٿي ڪري اسان اتي بند هياسين پر اڄ اسان سڀني جي اڳيان آهيون، سڀاڻي اڃا مٿي چڙهنداسين. پر جڏهن اسان پنهنجي ڀينرن کي ۽ مائرن کي ٻاهر ڪڍيو نه، پوء توهان کي خبر پوندي ته اسان جو اصل آهي ڇا؟ اسان جون مائرون، اسان جون ڀينرون هاڻي به ماٺ نه رهنديون. هن هڪڙي انسان کي زهر ناهي ڏنو، اسان جي رڳ رڳ ۾ زهر وڌو آهي ۽ اهو زهر هنن کي هاڻي وڌيڪ رنگ ڏيکاريندو. مهرباني. جيئي سنڌ.